Salutations les glandeurs, j'espère que vous allez bien. واليوم راح نهضروا على le sujet اللي قلته لي comment درت les démarches تاعك باه رحت تقرا في فرنسا. Donc il y a pas de secret, c'est Campus France, c'est la seule اللي تخليك تروح avec moindre coût, c'est-à-dire ما تخليش قوي باه تروح تقرا hors Algérie. Donc la vidéo تاعنا راح تكون مقسومه بثلاث بارتي. La première partie راح نهضروا على le dossier وعلى كيف تحل la boîte pastel ou le choix تاع les universités. La deuxième partie راح تكون على l'entretien à Campus France, un conseiller pédagogique, et la troisième partie c'est dossier تاع الفيزا اللي يندار في juin, juillet, août. Voilà, c'est à peu près avec la date. Donc commençons à la première partie اللي هي le dossier ولا كيفاه تبدا les démarches تاعك. La première des choses c'est تروح تحل un compte في boîte pastel. Voilà, ce qu'on appelait بكري la boîte pastel normalement تبدل الاسم تاعها mais ça reste la même chose. تروح تدخل كاع les informations تاعك تجيبها من الباك relevé de note تاع الباك تاعك et le diplôme تاع الباك تاعك حتى l'année اللي راك فيها. Et il faut faire la traduction تاع هذو les feuilles à part les relevés de notes تاع الجامعة. Les relevés de notes تاع الجامعة normalement راهم en français, donc ما دير لهمش une traduction. La traduction 50,000 للورقة. Donc إذا 60,000 70,000 عرفوا بلي راهي زيادة على la norme. La norme c'est 50,000 pour une feuille traduite en français. Ensuite كي دير كاع هذو les papiers تاعك. Donc إذا عندك d'autres papiers كما les stages, les formations, c'est un plus. C'est toujours un plus. هذو صوالح يزيدوا لك في التريتمون دوسي تاعك. يبقى لك آخر حاجة اللي هي le TCF, le test de connaissance français. C'est un peu difficile اللي ما عندوش l'habitude مع الفرنسي. Donc هذا le test c'est pas vraiment, moi je suis très critique لهذا le test, je l'ai déjà plein de fois critiqué parce que m'يسيبليش le niveau de langue mais le niveau de connaissance. Et ça c'est un petit peu problématique. Par exemple انا اللي فوتو طاحت لي une question وين يهضروا على les mouvements artistiques. Pose une question وفي هذيك la question يقول لك شنو هذا le mouvement artistique. واذا انت ما عندكش des connaissances على هذاك le mouvement ماكش راح تريبوندي et تروح لك des points. Ce qui est triste parce que là c'est pas, ça n'a rien à voir avec le français, mais مش هنا تيستي في الفرنسي mais هو تيستي في les connaissances تاعك. Donc voilà, بغيت نقول لكم بلي من ذاك يطيحوا des questions qui n'ont rien à voir avec le français, qui ne cherchent pas à tester niveau de langue تاعك mais الثقافة تاعك. Donc voilà, les conseils pour le TCF, c'est de lire. Et voilà pourquoi il y a temple du livre, un site comme Demen Batakarao, les livres, parce que c'est des connaissances, c'est thaqafa, ça touche aussi thaqafa, et aussi de revoir la grammaire تاعك. تعاود تقرا la grammaire تاع français parce que c'est important. Voilà. يبقى لك la troisième étape, c'est l'oral, parce que ça, il y a trois parties. La première partie, c'est expression orale. La deuxième partie, c'est grammaire. Ou la troisième partie, c'est Et la troisième partie, c'est la compréhension écrite. La compréhension écrite, il y a des textes وتجاوب كما كنا نديرو في السيام والليسي. دونك تولي تعود روحك للقرايه تاع الكتوبه، راح تتعلم تقبض une aptitude à bien analyser le texte. تبدا تعرف analyser le texte وتفهمه. Donc il faut lire. La deuxième étape, c'est la grammaire. La grammaire. Il n'y a pas de secret. La première, il y a la compréhension orale. Il faut تسمع le français. تسمعوا في les chansons, تسمعوا في les séries, في أي حاجة خاص تتعلم الوذن تاعك توالف تسمع le français ومنها ديكودي هذوك les phrases. كي تعرف ديكودي هذوك les phrases تبدأ بالخف تفهم le sens caché, etc. Donc voilà. كيفاه راح تفوت تجوز تاعك دونك فوالا كيفاه راح تفوت ولا تجوز. دونك فوالا كيفاه تجوز التسياف تاعك. شو نقول لك تنجح 100% مي او موان 90-80% راح ناجح. يبقى لو ستريس فو لو جيري، يا با دو سكري. ماشي عندكم ديفلوبمون التنميه البشريه، سي با مون سو ني با مون كاس. مش دونك ماشي عندكم التنميه البشريه، سي ني با مون فون دو كوميرس. دونك مانيش راح عندكم التنميه البشريه باسكو سي با ما سبيسياليتي، ما خصني. دونك مانيش راح عندكم التنميه البشريه باسكو سي با ما سبيسياليتي، مي ليسونسيال il faut être prêt à ça. Voilà, c'est un test. تغلط normal, tu peux le refaire. تعاود ديرو شهر من بعد، mais l'essentiel c'est que خاص تعاود روحك la lecture وتسمع le français et surtout
لا غرامير تاعك تكبطها لا كونجيغوزون ايتترا بارتيسيباسي هذوك الصوالح خاص تكون عارفهم. كي دير لو تيست تاعك TCF يعطوك ورقه تروح تسكانيها باسكو يفو تسكاني كاع لي ديبلوم تو سكي رولفي دو نوت. نعاودها كي دير هذا كي تدخل كاع لي دوكيومون تاعك في لاباط باستيل فماك راح دير لو شوا فماك راح دير لو شوا دونيفرسيتي تاعك. إلا عندك 7 اذا راك اون ليسونس هنا راح يكون عندك 6 شوا اذا راك وهنا راح يكون عندك 6 شوا اذا راك في ال2. اذا راك راح تروح تقرا L1 يكون عندك 3 دونك سي ان بو ديفيسيل. مي اذا راك L2 L3 M1 M2 يكون عندك 6 شوا. دونك يفو بيان شوازير. كي نقول لك خاص تختار مليح سيتادير ما تختارش دي سبيسياليتي ديفيرونت. سي مال في باسكو كي تفوت لونتروتيان تاعك راح يسقسيك واذا انت ماكش متمكن يتاكي زايرك. دونك ايفيتي اذا انت تحس روحك بلي ما تطيقش وما تسلكش راسك في لونتروتيان دير 7 شوا كاع كيف اختار دوت دي زونيفرسيتي ديفيرونت في وحده في باغ اكزومبل في باريس في ليون ايتترا. مي لا سبيسياليتي فو ميو تبقى لا ميم. ما تديرش روحك دي بروبليم ولا تزيد تصعب على روحك في لونتروتيان دو بريفيرونس. ماتنون كان اللي يقول لك اسكو يفو نعاود لاني ولا اسكو نسكري اني زياده. دو بريفيرونس عاود لاني. اذا باغ اكزومبل راه عندك ليسونس انسكري توا L3 ماشي M1 دو بريفيرونس. بوركوا باه تتاقلم مع الاخر تعاود تشوف كيف الحياه تدور فماك اي en même temps تربح عام زياده خمن عام نقصان باسكو سا بو بوزي من بعد كي تكمل قرايتك سا بو جوي ان رول باه تقعد باه تبقى في فرنسا. مي هذا سي اون اوتر سيستم. مي سا بو بوزي من بعد كي تبغي تعاود سا بو بوزي من بعد كي تكمل قرايتك وتبغي تقعد في فرنسا. مي هذا سي ان اوتر سوجي اللي نهضروا عليه بوتيتر اون اوتر فوا. دونك فوالا لا بروميير ايتاب اسكاني كاع صوالحك دير لا تراديكسيون تاعهم باسكو خاص تحطهم اون عربي اون فرونسي اي دي ان رونديفو برون ان رونديفو في كامبوس فرانس بعد تفوت TCF تاعك. كامبوس فرانس تاع الجي il faut prendre un rendez-vous par internet. Campus France تاع وهران il faut se déplacer تروح للوهران باه دير رونديفو تاعك. لو رونديفو بري تاع رونديفو سي مليون سي با 900 سي با مليون و500 سي با مليون و200 سي مليون. دونك اذا واحد قال لك نجيبو لك بمليون و500 راهو يدي معاك 500. دونك فوالا en quelque sorte les quelques informations les تلقوا يعاونوك. دونك dites-moi, posez-moi des questions. Il y a des questions sur la première étape et on va parler rapidement de la deuxième étape cette semaine. Prenez soin de vous et que la passion soit avec vous.